አበ ስልጣን ዘሎ ኃይሊ ቅልውላው ቅብሉነ ዘጋጠሞን ብዘይ አግባብ ስልጣኑ ከናውሕ ዝደለ ኃይሊ ኢሎም አቦ መንበር ውድብ ሳልሳይ ወያነ አይተሃያል ጎዲፋይ አብዛዓመት የረን ዘሎ ሕማም ቫይረስ ኮሮናን ባለዓንበጣን አብ ሓፍሻዊ ማእቶትና ሓደጋ ከየብፅሑ ከመይ ክንከልኸሎም ከም ዘለና ካብ ብዕዚኡ ዓቕምታትና ምፅንኻር ከም ዘድሊ ኢንስቲትዩት ምርምር ሕርሻ ኣፍሊጡ ኣሎ። ሱዳን ብኢትዮጵያ ዝቐርበላ ከይዲ ምምላእ ማይ ዓብ ግድብ ህዳሰ ኢትዮጵያ ከም ዘይተቕበሎ ኣፍሊጣ። ሰላም ጥዕና ሃብለይ ክብራት ተመልከቲ ዜናታትና ጀሚሮም ኣለው ኣክሊሉ ዘሚካኤለ ብምልክት ዜና ዜናታት እንዳመራሕት ምሳና ፃንሕት ክትገብርያ መሰረት ግብረ ዝጋብሔር ማለት እዩ። ናብቲ ፈላማ ዜና ኣብዚ ሕዚ እዋን ኣብ ስልጣን ዘሎ ሓይሊ ቅልውላዊ ቅቡልነት ዘጋጠሞን ብዘይ ኣግባብ ስልጣኑ ከናውሕ ዝደልን ሓይሊ ኢሎም ኣቦ መንበር ውድብ ሳልሳይ ወያነ ኣይተሃያሉ ጎዲፋይ ሰሎሙን መብራህተን ውድብ ብልጽግና ሕዚ ዝተፈጠረ ውድብ ዘይኮነስ ካብ ኢህደግ ዝተፈጠረን ሕግታትን ሃፍትን ኣብ ማእኸል ኣዲስ ኣበባ ኣሲሩ ንኽልላት ዝተዋወ ስልጣን መንጢሉ ዝጻንሐን ሕዚ እውን ንነዊሕ እዋን ስልጣን ክሕዝ ካብ ዘለዎ ድሌት ኣብ ምፍራስ ሕገ መንግስቲ ተጸሚዱ ዝርከብ ውድብ ኢሎም ኣቦ መንበር ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ኣይተሃያሉ ጎዲፋይ። ብልጽግና ኣብዘይ መዓልቲ ዝተወለደ ወዲ ህወደግ ኢልና ኢና ንሕና ንገልጾ። ኣብዘይ መዓልቲ እዩ ተወሊዱ እምበር ከይዱ ከይዱ ምውላዱ እየተርፍ ነይሩ ቀልጢፉ ተወሊዱ ብልጽግና። ስለዚ እቲ ህወደግ ዝነበሮ መንገዲ ዝፈጠሮ እዩ ሕማቅ ኢልና ኢና ንኣምን። እቲ ህወደግ ምእኹልነት የዲሞክራሲያዊነት ኣብ ኣዲስ ኣበባ ምፍጣሩ ሃፍቲ እውን ኣብ ኣዲስ ኣበባ ምፍጣሩ እዚ ሓይሊ እዚ ምስተመረፀ ኮፍ ዝበለሉ ግራውንድ ከፍ ዝበለሉ ሜዳ ብጣዕሚ ሪሶርስ ሰንተራላይዝ ዝኾነሉ ዲሞክራሲያዊነት ዝማዕበለሉ ሕግታት ኣብ ማእኸል ዝተኣሰሩሉ እዩ እቲ ድሌት ኣብ ስልጣን ናይ ምፅናሕ ድሌት እዩ። ስለዚ ኣብ ስልጣን ክትፀንሕ ተኾንካ እንታይ ትገብር እዩ ባናነት ሕገ መንግስቲ ትጥሕስ ዘይኮኑ ኮሚሽናት ኣዋጃት ተውፅእ እቲ ሕገ መንግስቲ ክትጥሕስ ማለት እዩ። ኣብዚ ሕዚ እዋን ኣብ ስልጣን ዘሎ ሓይሊ ካብ መፈለምቲኡ ጀሚሩ መረፃ ንምካያድ ድሌት ከም ዘይነበረን ቅልውላው ቅቡልነት ዘጋጠሞ መንግስቲ ምዃኑ እውን ገሊፆም መረፃ ናይ ምግባር ድሌት ኣይነበረ ወዲያው ናብ ስልጣን ክመፅ እንተሎ እዩ ብዛዕባ መረፃ ምውጋዕ ጀሚሩ ብዛዕባ ምንዋሕ መረፃ ማለት እዩ። ናይቲ ሕዚ ዘሎ መንግስቲ መርኣያታት እቶም ቤት ምክሪ ዘይብሎም እቶም ቤት ፍርዲ ዘይብሎም ስሩዕ ስራሕ ፈፃሚ ዘይብሎም መንግስትታት እዮም። ስለዚ መረፃ ክገብረሉ ስቕል ድሌት የብሉን። ሓደ እቲ ሓይሊ ናይ ቅቡልነት ክራይሲስ ኣለዎ ናይ ሌጅቲማሲ ክራይሲስ ኣለዎ ኣብ ኢትዮጵያ። ስለዚ ቅቡልነት ክሳብ ዝረክብ መረፃ ዝገብረሉ ዕድ ዘይክህሉ ይኽእል እዩ ኣይንፈለጥን መረፃ መዓዝ ከም ዝካየድ እውን ግልፂ ይኮነን። ይኹን እምበር ኣብ ትግራይ ብመሰረት ሕገ መንግስቲ ቅቡልነት መንግስቲ ክህሊ መረፃ ኣብ እዋኑ ክካየድ ኣለዎ ዝብል መርገፂ ከም ዘለዎም እውን ገሊፆም። ጉዳይ መረፃ ጉዳይ ምጥያሽ መንግስቲ እዩ። ዓንቀፅ 48 ናይ ሕገ መንግስቲ ክልል ትግራይ መረፃ ኣብ ውሽጢ 5 ዓመት ነፃን ዲሞክራሲያዊ ኮይኑ ክካየደ ኣለዎ እዩ ዝብል። ስለዚ በዚ መሰረት ኢና ንጓዓዝ ማለት እዩ። ብወገን ትግራይ ክንሪኦ እንተለና ንሕና ከም ውድብ መረፃ ኣብ ሰዓቱ ክካየድ ኣለዎ ዝብል መርገፅ ቅድሚ ዓመት ኢና ዳርጋ ሒዝና ምስ ተመስረትና ድሕር ንእሽተ ኣዋርሒና መግለፂ ይሂውናሉ። ምክንያቱ ሓደ ነቲ ሕገ መንግስቲ ምርግጋፅ እዩ። ካልኣይ ከዓ በዓልካቱ ስኖም ጉዳያት ንካልኦት ሓሊፍካ ክትብ የብልካ። ሕዚ ጉዳይ መረፃ ክውጋዕ እንተሎ ጉዳይ ለውጢ ስርዓት ክኸውን ይኽእል እዩ። ቶታል ስርዓት ክልወጥ ይኽእል እዩ። በዚ መረፃ ምንዋሕ ጌርካ እቲ ፌደሬሽኑ ክፈረስ ይኽእል እዩ፣ ስርዓት ውን ክልወጥ ይኽእል እዩ። ስለዚ ንሕናቲ ዘሎ ስርዓት ቃል ክዳን ዝኣሰርናሉ እዩ፣ ክልወጥ ኣይንደሊ። ስለዚ መሰልና በዓልና ኢና ክንውስን ዝግበአና እምበር ስለዚ መረፃ ይካየድ እንተለና ክንውን እንተለና ብመንፀር ዚኢና ንሪኦ ማለት መንፀር መንግስታዊ ዘላቅነት ዝብል ዓብዪ ዓላማ ናይ ሳልሳይ ወያነ ትግራይ ኢና ንሪኦቱ መረፃ እዚ ከም ዘሎ ኮይኑ ግና ኣብ ትግራይ ድሌት ዲሞክራሲ ከም ዘየለ ተዛሪቦም። ኣብ ትግራይ ቶም ኣንቶይ ዝገልፀልካ ዝነበርኩ ኣብ ስራሕትና ዘለዎ ምዕንቃፋት፣ ኣብ ሚድያ ዘለዎ ምዕንቃፋት ኣብ ትግራይ ድማ ናይ ዲሞክራሲያዊነት ድሌት ከምዘየለ እዩ ዘረድ። ብጭቡጥ ግን ኣብ ትግራይ ናይ ዲሞክራሲያዊነት ድሌት ክሳብ ሕዚ የለን። ድሌት እንድሕርዚ የለ ኣብቶም ዲሞክራሲያዊነት ንገልፀሎም መግለፅታት ፖለቲካዊ ምህዳር ድዩ ጠቃሚ ሚድያ ድዩ ኣብ መሬት ንቀሳቀሰሎም ጉዳያት ድዩ እዚኦም ክሳብ ዘይተቀየሩ ድልየተልን ማለት እዩ።
تزوم ملكتات حزر عز اللوب وافتقرأي مولو ديمقراسي اللو نايم قصاص مسلا ليلكا دفرها تزارو اللوم أبستفال اللي قدات منقص تقرأي زوز أم موزحت أم مقلتات ربحة تقرأي مأخل زقورو كمزي خنوون حبيرم منقص زوز أم مقلتات بوانا نت نتناي تقرأي تشبوط أقامات فتحكون تقرأي سقامي غير أم سفدرا منقص تدرادر هم غير أقام تفتر زبل حساب زلوم يكون حزب زحكي زي قالوت حيلتا تريخات هون كان ناي مريت حتو يمتو ناي إي فتحونا تحتو يمتو ناي حقا منقصام ميحاش حتو يمتو بوغن منقص تقرأي انتا إزمات بهير بهير سواتو قول يوم حقا منقص فولي نعانا خمز ملكت ناي تحقا منقص فولي تحلو أخونك مركا نقنا ناي تحقا منقصي كما حايش بعين راحة تقرأي كما حايش ديليت ناي زي مرأي كنا تاتلو أبز عمت إيران زلو حمام فيروس كورونا بل عمت أن أبا حفشاو ما أتوت حدا قاخية بصح كما يكن كالخلو كم زلنا كبا بحزيو عقمت هاتمت نخار كم زللي إنستيتوت مرمر حرشا فريت أولو أصفا بايز لأو حبري تايو حلنا رأيه كم سعب كتور بايا موديل حرسو تعمي برهن حيلوم هفتن أبا وردا أمبا ألا جنبر زيد أبا تخعان تخونو أبا إنستيتوت مرمر حرشا ألمات أبا أبالنا تحاوفهم الناس الحزر كوتا مرامرتي حرسو تيوم أبتي إنستيتوت با أبالنا تحاوفهم مسروحهم دما حرشا وما أتتهم بمدنفع من بابرهم كابا مميحاش بتوستخي أبز حزوانا قاد إمزولو تلابع حمام كورونا فيروس كميك كالحلو كمزخولو أستمهرو كمزرخو بيهم حبي رمزلو بحل الحمام لبتعمي أستمهر لون أيام قودنا قودني قزياوي كورونا اللو حمام لا كلا خلنا أنا بتي تفانتت لنا عدنا يخونا برها تفانتتنا أنا كفنيل بقول هم تقول لنا عدنا رما قدم عدنا بتاونا عدق أف ما يبدأ بقربنا قوم ما جبرنا تحاسبنا نوصل تحاسبنا نأتي طال الله زي نحزي للو كورونا فيروس للتحمام حدا كان كعقد منا هوي مخريبة مع داي هنا يوم سمونا حنا مع داي مخريم سوونا نحنا وين مستللنا حرتسل طعمي انت لا قبرنا انا نغسل عمي ادنا كيتحصنا انا غزاين اتي ادنا كيتحصنا افنجانا افنان كنت حزاين خلي انستيتوت مرمر حرشا الله ما اسرحتو مسحرستوت نملاي ابزا كايد عدت لو تمكرو نبتو كف تساد افاي مشفنا افنا افنجان ماسك زتعدلو انتخون اكلاو رحو اتو حلو كنقساسون ممرحي توهوي دايركتور انستيتوت مرمر حرشا الله ما ايتا كفلوم دغفاو شعو ابزا سمعو وزره بعدما كبل معتنا كيتعنا افنا حمام فيروس كورونا نمكلحل نخللو تمكرو كنعبي سلازلنا ايو زعدات استدال وكبلو دما حبيرم توناي كورونا فيروس مكلحل أو كوماندو بوست قبل لنا اللو جيزي إنا نينا سوغن تحمام بأقواهو لا تخلخلنا تلمعات كعا كتعانا قفصل اللي يقبا قونا قوني سرحتي لا كايدنا تسانحنا إنا سلازي توم حزي لتسرحو سرحتي بلتوسنا ملكعو لاو كالوت حارستو تلكسفحو سلازي قبا نا تخلخلنا رحقتنا نحلنا تسرحت لا تايمسل لنا ارس بارس كن مهاهر اينات بروغرام ازاقا جينايز لنا وانا داركتر انستيتوت مرمر حرشا تقراي دكتر اياسو ابرها بقدي ابز عمتي رأنزل لحمان فيروس كورونا بالعن بطان اب حرشا وماتوتنا حدقا كي يبزحو كمي كنكال اخلوم كمزل لنا كاب حزيو عقمنا كنت انا هركد لينا اكبر دوما تزعربوم كنكال اخلو لقب انا نقر مخاون فليتنا لمعاتنا قن زيادة تخال اي دما عم بتاون اللو ስለዚህ አንበጣ ዘንጸላሊ አፍርሻና ኩጎደና ዝኽእሉን ሽግር ከምዘሎ ተረዲና ስለዚህ ከመገርና አይና ናብልም አትነስግሮ ኩልና ክንፈልጦ ክንሰርሖ ልግበና ነገርሎ ስለዚህ አተረዲ ኸያኻታ ቀጸላይ ስራ ክንሰራ مباتاو هوسبيتال ريمران بيتحفت عنا كفلة كتما عيدارن نمكل هالا مكوطارن فيروس كورونا زوعل معك انموت ماسك غلاف سانتايزرن سامران بحاق زاركي بولو لابدا فيروس كورونا كاب محكام كيدي مكل هالا مكوطارن عبي ربحاس لزلوو تبتحن الزي بلوم نت فيروس قلعتن زوخن وقنات معدان حاقزن ابا مكبار بغطال نتكم سرح ابا مباتاو هوسبيتال ريمنا سبيشاليست وشتاو حكيم دكتور سلاماو كيدان تزاريبوم نتي بمباتاو هوسبيتال ريمناس تغبر حجز تركبا حلافيت بيت صحفت عنا كفلكتم عيدر فتحاويت كيروس اتي تغيرزو لحجز ابي فيروس كورونا زغبر كيد مكل حل مكوصارن حجز 50 تزاريبن
ሱዳን በኢትዮጵያ ዝቀረበ ከይዲ ምምላእ ማይ ኣብ ግድብ ህዳሰ ኢትዮጵያ ከምዘይተቕበሎ ኣፍሊጣ ኣላ። ኢትዮጵያ ኣብ ወርሒ ሓምለ እቲ ግድብ ንምምላእ ዘቕረበቶ ፈላማይ ብርኪ ሰነድ ስምምዕነት ፍቓድ ሱዳን ነፂጋቶላ። ቀዳማይ ሚኒስተር ሱዳን ዓብደላ ሓምዶክ ብኢትዮጵያ ዝቀረበ ፈላማይ ሰነድ ስምምዕነት ከይዲ ምምላእ ማይ ሕጋውን ቴክኒካውን ፀገማት ስለ ዘስዕብ ኣይፍርምን ከም ዝበሉ እዩ ተሓቢሩ ዘሎ። ኣብዚ ሕዚ እዋን ምምሕዳራት ካርቱምን ካይሮን ብኣዲስ ኣበባ ዝቐርብ ዘሎ ሓሳብ መሰረታዊ ቀረብ ማይ ከየስእነን ስጋኣት ከም ዝኾነን ዴይሊ ሜል ፀብፂብ እዩ። መንግስቲ ኢትዮጵያ እቲ ግድብ ንምምላእ ዝኾነ ይኹን ሓይሊ ከም ዘይኽልክሎ እናገለፀ ምፅንሑን ዝከር እዩ። ኣብ ዝሓለፈ ሃገራት ሊግ ዓረብ ኣብ ጉዳይ ዓብ ግድብ ህዳሰ ኢትዮጵያ ኣብ ጎኒ ግብፂ ደው ክብላ ከም ዝደለያ ንግብፂ እንተረጋግፃላ፣ ሱዳን ግን ጉዳይ ዓብ ግድብ ህዳሰ ኢትዮጵያ ብውልቃብ ረብሓይ እየ ዝምልከቶ ክትብል ካብቲ ስምምዕነት ዓርሳ ምርሓቓ ዝዝከር እዩ። ጥብጥባ ስፖርት ክስዕብ እዮም ክቡራት ተመልከቲ። ሰላም ዘኽብርኩም ተመልከትና ዜናታት ስፖርት ሰዓት ሒዘልኩም ቀሪበ ኣለኹ። ምስ ዜናታት ስፖርት ያሬድ ገብረ እግዚኣብሔር። ነባር ብሽክሌተኛ ፍሮይን ሓድጉ ብቐጻሊ ኣብ ሞያ ዓውዲ ብሽክሌታ ክትነጥፍ ከም እትደሊ ገሊጻ። ፍሮይኒ ቅድም ኣብ ዝበሉ ዓማውቲ ንጋንታ ቲድኤ ከምኡውን ንክልልን ሃገርን ብምውካል ብሉፃት ውፅኢታት ከተመዝግብ ፀኒሓ ነይራ እያ። ፍሮይኒ ኣብዚሕ ሰዓት ኣብ ከመይ ኩነታት ትህሉ? መሳሕትና ብርሃን ተስፉ ኣዘራሪባት ኣላ። ኣብ 1920 ሰዓታት ኣብ ከተማ መቐለ ዝነበረ ፕሮጀክት ብሽክሌታ ሓደላ ጀሚራ። ድሕሪኡ ድማ ኣብ ክልል ትግራይ ዝተኻየዱ ውድድራት ሓዊሱ ኣብ ዝተፈላለዩ ሃገራውን ኣህጉራውን ውድድራት ተወዳዲራ ነባር ተወዳዳሪት ብሽክሌታ ፍሮይን ሓድጉ። ነባር ተወዳዳሪት ብሽክሌታ ፍሮይን ሓድጉ ኣብቲ እዋን ንክልላ ኢሉ እውን ንሃገራ ወኪላ ዝተወዳደረቶም ውድድራት ብከምዚ ትዝክሮ። ብክልል ናይ መጀመርያ ክልል ወኪለ ዝኸድ ኩላ ባህር ዳር እያ። ኣብ ባህር ዳር ድማ ብውጤት ብናይ ክልል ደረጃ ቀዳማይ ማለት እዩ። ብክልል ማለት እዩ ብናይ እንትን ናይ ግልናው ድማ ካልኣይ ደረጃ ካልኣይ ድማ ኣዲስ ኣበባ ኣምና ንክናና ብሄራዊ ተመሪፅና ሓሙሽተ ቆልዑ ተመሪፅና ኣርባዕተና ንናይጀርያ ወኪልና ከይድና ተጫዊትና መፅና። ብድሕሪኡ ካብኡ ምስ መፃኹ ድማ 97 ኣዋሳ ኣዋሳ ከይድና ኣብ ኣዋሳ ድማ ካልኣይ ወፅኢ ማለት እዩ። ካብ ኣዋሳ መፅና ድማ ድሪዳዋ ከይድና ተጫዊትና ቀዳማይ ወፅኤ። ብመዓልቲ ውጤትካ ስለ ድሓዝ ያው ጠቕላላ ውጤተይ ቀዳማይ ወፅኤ ማለት እዩ። እዛ ሳይክል ዋንጫ ሒዘ መፅ ወርቂ መዳልያና ዋንጫ ናይ ክልልና ለ ስዒርና ሃገር ወኪላ ድሕሪ ምውድዳራ ብኸመይ ብሽክሌታ ከም ዘቋረፀት ዘቕረብናላ ሕቶ ዘስዕብ ምላሽ ሂባትና። ናይጀርያ ነርና ሓቂ ካብ ናይጀርያ ልክዕ ምስ መፃና እያታ ምፍራስ ዝሰማዕና እያ። እታ ምክንያታ ድማ ኮርሰ ጓላት ክሕዛ የብለኒ እዩ። ኮርስስ ኣጓላ ኮርሲ ንሓቂ ሒዝና ካብኡ ተመሊስና ላብዘን ኢታሊ ክንኣቲ ኣይደለየ። ኮርስ ስለለ የብልና ክትፈርሳ ይምረፅ ይብሉ ማለት እዩ። ኣይ ካብ ምፍራስማ ኮርስ ኣወዳት ብ ይፅንሑ ሞ ኣጓላት ንሓዝ ይበሃል ማለት እዩ። ካብኡ ኣይ ኖ ተባሂላ ብዚኣ እያ እዛ ምክንያት መፍረስ ይታን ኣጓላት ብታል ተረዳእና እያ ብታል ሰማዕና እያ ኮርስ ስለለየብልና ይፍረሳ 98 መጨረሻ ፈሪስና ማለት እዩ። ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ ሓደ ናይ ውልቀ ኮንስትራክሽን ንብረት ክፍሊ እናሰርሐት ዝረኸብና እያ ነባር ተወዳዳሪት ብሽክሌታ ፍሮይን ሓድጉ። ካልኣይ ብርኪ ኣሰልጣንነት ከም ዘለዎ ሓቢራትልና። ብቐፃሊ ድማ ዕድል ተረኺበ ብኣሰልጣንነት ደቂ ኣንስትዮ ብሽክሌታ ክሰርሕ ረአ ኣለኒ ትብል። ኣየ ማ ኣምዝለክለኹ ውሽጠይ ዘሎ ስፖርት እዩ ሓቀ። ብስፖርት ድማ ፅቡቅ ኩሉ ግዜ ውሽጠይ ረአየ በቃ። ከዚ ድማ ኣሰልጣንነት ተምሂሮ እዩ እኒኹ። እዚ ድማ ዕድል ረኺበሉስ ትድልዮ ትሸቶ ኣነ ክወፅሐሉ ደልዩ ነበርከ ኣብኣተ ትርእተለኹ ድማ ይረክዕ ማለት እዩ። እስ ትርክዓት ማለት ተንቆልዑ ዘለ ፅቡቅ ደረጃ ስኽ ደረጃ ተወፅሑ እየ ነበርክ እሳተን እንድሕር ወፅሐንኦ እኹል እዩ
أسلت أنا النت خوين خت بوتا خل نجار سلل ترئيو مالتي خل نجار ترخعت نيات رخعت دمها لآخر سلل خانة رأيي كسخعية بسبورت لبلوش تي يسمعني فيرشين كعسى أجري هاجر كاميرون كل مدرات كعسى أجري زعمت كسر رزوسينم أتي بسنك اللي بدأ فيروس كورونا تقارير تصنع ليج كاميرون كاب محدرتي كعسى أجري تهاجر وسانك وهابو أبتس بيتصنع خوينو فيرشين كعسى أجري كاميرون تمارم شتاب زهابو مجلسي ولدر زعمت ملو إنه ملو خسر رزوسينم أبتي ككاير تصنع ودر مريح زنبرات جانتا باميندا شامبيون كتكونن أبزمت زعمت قط ما تشامبيونز ليج أفريقيا كتستهدف وسينو لهم بخلو جندما فيدريشن كعسى أجري هاجر بينين ودرات زعمت كاب مفارق ورحسنة كقتصلو موسانو يذكر كانتا نيوكاستل يونايتد ويلساو غارز بيل مفرام 53 مليون باوند مديبا تبهيلو كابز حلف ورحي نابزي ابزلو غزا بسب هابتي عرب كتونن مخانانا تزربلا صنحه نيوكاستل يونايتد اب زوور تصاوتي نطف تصادفو امكيا تركب كواخب مس نيوكاستل يونايتد بركت زولو كواخبتي تصاوتي شمو ميلا عزلو خوينو ود 30 عامت ويلساو غارز بيل تحدي اب غانتا ريال مدريد تدلاي كم زي كون زغلط زلو غاريز بيل ابتا غانتا مصنحو حغو سايكونن غانتا نيوكاسل كابتن سلسنه تصاوات هيزدل يا زلو غانتا تتحنت خوينا مسعبيت غانتا تسرعه كو خبتن مفرم وفارا نبزو حساب اغريمولم كاب 2013 تحيزو اب ريال مدريد ركب بيل ابتزمت زلو مسرح سغر تصاوتي نابحنت غانتا مسغارو اي تلفون يبل ديل مل ابصبصبو اب موداتا فرنساو نبر تصاواتاي غانتا ارسنال باتريك فييرا ممص ارتيتا ناب غاتا نافتا غانتا اون تاو صلو الله ويلوم اب زحرف ورح تحساس انو ني امري بمتكا ناب نبر غانتو اسلطان خوينو زتملسا ارتيتا كاب 15 غطمات ابتوم كلت تراحيو سعره تغوانيفو نزا ملكيتو ريتو زهاب فييرا ممص ارتيتا ابتا غانتا تساينو صنحا طنكارن صريت اصاوتان نخملس كحجز يلوم بزي كازي باتريك فييرا كم زبولو توساني نغر تصاوتي نماليان نخبري غانتو اومن كتصاوتو كلاو ايو زدما اب ارتيتا تمليسو زمصي مثلا نخبليو غاليصو كم حبريتا ديلي ميرار زغوركم تملكتنا زيناتات سبورت ساعات نزيو مسنيرو زيناتات سبورت ياريد غبر اغزابير حبيركم صنيحه مزترف ملاوات دمصو يانا بروح معلتي هنالكم كاب تلفزيون دمتوانا نساعة استحارو زينات هاتيخم ما بمكتال تصنحكم كبرات تملكاتي حرياكم غيركم بس تلفزيون دمتوانا سلا تصنحكم ما زينانا نمسكن تحنو عالو